حب نیو لیبر کالونی 600 کوارٹر ءِ نندوکاں لین نہ دیگ ءِ ہلاف ءَ لسبیلہ پریس کلب ءِ دیما زہرشانی کتگ۔ زہرشانی کنوکاں پلے کارڈ گون بوتگ، لین انتظامیہ ءِ ہلاف ءَ اوگام جتگ۔ والوں کی بدمعاشی نہیں چلے گی، نہیں چلے گی۔ اے کنگا ناانصافی ءَ۔ منا گوں زبان کرتے کہ بھئی ما ترا، تو مار بلا جمع کتے، ما ترا تعاون کنوں، تئی پی ایم ٹی فالٹیج بیتا، ترا ہر مسئلہ ما ترا گوں تعاون کنوں۔ انسان ءِ زبان ءَ، زبان گوں زبان کرتے۔ نیشے ہم لوگ اپنے سے بجلی کے لیے آئے ہیں، ہمیں بجلی چاہیے، کیونکہ ہم بھی جاندار ہیں، ہمارے اندر بھی سانس دوڑتا ہے۔ بغیر بجلی کے ہم تو رہ سکتے ہیں، لیکن چھوٹے بچے اور بڑے بزرگ کیسے رہ سکتے ہیں؟ ہم سے اگر ان کا ذاتی دشمنی ہے تو یہی کہہ دے، ورنہ ہمیں بجلی کو ہائی لائٹ کیا۔ بھائی، مسئلہ ہے کہ 6 مہینے سے ہم یہاں درپدر ہے کے ایس ای بی والوں کے پاس۔ زہرشانی کنوکاں گوشتگ، نیو لیبر کالونی 600 کوارٹر ءِ لین بند کنگ بوتگاں، ما کلدار ہم جمع کتگاں کہ الیکٹرک ءَ داتگاں، بلے ہنگت لین نہ دیگاں۔ لین نہ بوگ ءِ سبب ءَ ما سک تکانسر ایں۔ پیسر کے الیکٹرک والاہاں گوشتگ کہ کلدار ءَ جمع کنش، ایشی ءَ پد شمئے لین بال کنگ بنت، بلے ما 2 لکھ کلدار جم کتگ، ہنگت لین بال نہ بوتگاں۔ نی گوشگ بوگا ایں کہ لیبر ڈپارٹمنٹ ءِ سرا مئے کلدار گیش انت، ساری ءَ ہما دئیگ بہ باں۔ لیبر ڈپارٹمنٹ والا نااہل انت، آیاں ہچ پرواہ نیست، آ ہچ کت نہ کناں۔ ما دمگے مردماں کے الیکٹرک ءَ گوشتگ کہ مئے دمگ ءَ کیبل جنگ بہ بی، لین ءِ ڈونگی ہلاس بیت۔ ہما میٹر ہم جنیں، بلے بل ءِ مد ءَ شمارا کلدار ہم رسنت، بلے ہنگت نہ کنگا انت۔ مئے دمگ ءِ لین بے وجہ بند کنگ بیتگاں، لین زوت بحال کنگ بہ باں، اگاں نہ مئے زہرشانی گیش ترند بی۔ وش نیوز، حب۔